اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ انچو کہ انی مئے شما چینل ءَ چارگا ئے حکیم وی لوگ، اور اے چینل ءِ نوکیں مراگشانی واسطہ مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ و انی اتکیں ما کلر شاہ کہ یک ناموریں زمینداری کرا کہ مثال تجربہ کارے، زانتکارے، اور الحمدللہ شما پیسرا ہوں منی ویڈیو تو دیتا بیتا۔ ما ایگریکلچر بارگا گپ کتا بیتا، بلے انی خاص کر انی سندھ ءَ کلر شاہ کا میرپور خاص علاقہ ایں ٹنڈو الہیار اے۔ جان واجہ، بسم اللہ، جوڑ ئے، وش ئے، برابر ئے، خیر قرار ئے، ٹائٹ ئے، الحمدللہ برابر ئے۔ مرچی یک بیگاہے زیبائیں کلر شاک ءِ نام ءَ۔ زیبائیں کلر شاک انچو کہ مئے بلوچستان تک ءَ ایران ءَ گونڈیں بلوچستان نام سرا پجارگ بی۔ زیبائیں بلوچستان توکا مرچی مراگش ءَ شمارا وش اتک کناں، انچو کہ ما واجہ غلام ءِ دیوانانی جاہمنند ایں۔ او غلام ءَ چہ لہتے جست کنیں امبانی باریگا اور ایگریکلچر ءِ جو مثال سسٹم استاں، فروٹ استاں، مرچی ما کلر شاک ءِ فروٹانی باریگا فقط ادا گپا اتکگیں۔ تو مارا امبانی کمے قسم بگوش، او کلر شاک توکا چچو قسم امب انت، او کجام کجام امب مئے جستیں گیشتر وشتریں و تامدار تریں؟ واجہ، ما پیسرا شمئے منتوار آں کہ شما اتکے مرچی منی دیوان ءَ اور منی ڈگار ءَ، منی زمین ءِ سرا، باز باز شمئے منتوار آں۔ دومی امباں، امب سجنا چہ پیسر مئے کرا کئیت نا سرولی۔ سجنا چہ پیسر پچیتے ہیں اور سجنا چہ پیسر کے فروٹ۔ آئی ءَ چہ رند مئے کرا مشہور ہے سجنا چہ سندھڑی۔ سندھڑی تہ مئے کرا یعنی سک باز ہیں۔ مرچی منی وتی ڈگار انت توکا استیں، بلے اے سال ءَ تقریباً ما انداز جتا کہ یعنی روپیہ توکا 4 آنہ امب اتکا، 12 آنہ امب اے سال ءَ نیتکا۔ ہم کمزور ہم بنی ڈیزائن بلکہ دشم جالا ایر دیما بھی۔ تقریباً اے سال توکا نی اے سائز ہیں، اے سائز امب واجہ بچو محنت باوجود اتکا ادا تک رستا۔ تقریباً اے سال امب موسم وجہ چی برچی مقصد چی ہم بعد کسان بیتا، اے سائز بیتا۔ انی ما بلوٹے باز کوشش بکنیں کہ دیمے سال انشاءاللہ امب مئے کرا شر بہ بی اور صحیح پوزیشن توکا بیت نا۔ اور اے سال تقریباً امب مئے کرا باز کم ہے، تقریباً چہ پیسرگیں حساب چی۔ اور تقریباً حیدرآباد ضلع توکا چہ مئے علاقہ امب لحاظ توکا باز دیم ہے اور باز امب دا باز ہیں۔ اور مختلف فروٹ است نا، تقریباً امب نا موز مئے کرا سک باز ہیں۔ انی ما بلوٹے باز کوشش بکنیں کہ دیمے سال انشاءاللہ امب مئے کرا شر بہ بی اور صحیح پوزیشن توکا بیت نا۔ اور اے سال تقریباً امب مئے کرا باز کم ہے، تقریباً چہ پیسرگیں حساب چی۔ اور تقریباً حیدرآباد ضلع توکا چہ مئے علاقہ امب لحاظ توکا باز دیم ہے اور باز امب دا باز ہیں۔ اچھا، چھا پیا کرے بنی انمی آج کل؟ اچھا، ہر پہ پوکی، گزر سفر تھی ویندو چنگی طرح یا مڑی؟ جی، گزر سفر تھی تو وڃي، جي مارڪيٽ ريٽ ملي ٿو وڃي ته پوءِ گزر سفر ٿي ٿو وڃي، نه ته ڪونه ٿو، ريٽ ڪونه ٿو ملي مٿان ته پوءِ۔ اچھا، بني جي ڪمن مان ڏکي مان ڏکيو ڪم ڪهڙو آهي؟ ڏکيو ۾ ڏکيو بني جو ڪم آهي۔ نه، پوءِ به انهي ڪمن مان جيڪو ڪم معنيٰ پاڻي ورائڻ ٿيو، دڙ ٿيو، ڪٽائي ٿيو، تڙ ڪڍڻ ٿيا، انهن مان ڏکي مان ڏکيو ڪم ڪهڙو آهي؟ ڏکيو ۾ ڏکيو دڙائي آهي۔ دڙائي آهي، دڙ آهي معنيٰ؟ ها، دڙ آهي، ڪوٽ جو دڙ جيڪو آهي نه، اچھا۔ ڏکيو آهي ماشاءالله۔ اچھا، توهان انهي جي ڳالهه سان، انهي جي ڳالهه کي مڃي سگهو ٿا ته ڏکي مان ڏکيو دڙ آهي؟ جي ها۔ ڪي چوندا آهن پاڻي ورائڻ آهي رات جو۔ نه، پاڻي ۾۔ شاید بعد ما آئی سنگتاں گوں ملاقات کت، آئی دیوان نشتگیں تگت نشتگیں مردماں گوں دیوان کت، آئی آریاں گوں گپ دیوان کت۔ اور آریاں یک وشیں گپے گوت، آئی وجہ سے دوئیں یک دگرے گپے سرا ایگری اتاں۔ چیا کہ اشانی گوشگ ہمیشہ کہ ڈگار ءِ کار وت رو گرانے، بلے گرانی اچ پد سجین اچ گرانتریں دڑ۔ دڑ ہمائی ءَ گوشاں کہ جستے مثال گوں کوڈالا زمین ءَ بوجگ ءَ دڑ گوشنتے، یا آئی ءَ جستے زمین کل جنگ۔ جی، زمین کل جنگ ہم دڑ گوشنتے، سندھی زبان توکا۔ او منت واراں انچو کہ شما حکیم ویلوگ چینل ءَ چارگا، یعنی ما تک کلر شاکا نشتگیں، کلر تنی کیمرہ مین احمد طارق اور جستے ہوسٹ وتی لقمان حکیم ءَ اے کلر شاکے تکا اجازت بدیت اور چینل ءَ سبسکرائب بکنے، کشا بیلے بٹن ءَ لازم بجنے کہ شمارا مئے نوکیں مراگش کایاں، شمارا نوٹیفیکیشن سر بہ بی۔ اللہ حافظ۔